حبيت القمر من نظرة، نظرة تعتبر شرعية، ما تجاوزت فيها محذور وفق أصولنا الفقهية، ما خالفت فرقة فيها سنية ولا شيعية، حتى الشافعي ودليله من آيات قرآنية، حتى الشافعي ودليله من آيات قرآنية. أول ما رأتها عيني ما ظنيتها إنسية، أما هي ملاكا منزل ولا إنها حورية، أما هي ملاكا منزل ولا إنها حورية. شيلة كتبها كلماتها الشاعر أبو صقر حميد الصماط وتحكيمها فيها أداء الشاعر أبو عزة إبراهيم. حبيت القمر من نظرة، نظرة تعتبر شرعية، ما جاوزت فيها محذور وفق أصولنا الفقهية، ما خالفت فرقة فيها سنية ولا شيعية، حتى الشافعي ودليله من آيات قرآنية، والجمهور قالوا جايز لكن بشرط النية، والنية وربي كانت دينية وإنسانية. أول ما رأتها عيني ما ظنيتها إنسية، لو قالوا لي إنها إنسان لا قول إنها حورية، حسيت السماء من تحتي والأرض أصبحت سطحية، والدنيا بني تتحرك مثل الهزة الأرضية. يوم شفت القمر قدامي بالعين أصبحت مرئية، ما صدقت إني حست بإشعاعاته الضوئية، كانت كالقمر لا أصبح بدرا والنجوم مضية، طفى نورها وضياها على المجموعة الشمسية، حسيت إن قلبي طاير وإن الحالة النفسية ما عادت كما كانت قبل، صارت راضية مرضية. حين شفت إنها تنظر لي نظرة خاطفة سحرية، نظرة طيرت لي عقلي خلتني بلا عقلية، والنظرات منها كانت ترمي كالشرر صدرية، صابتني بلا ما أشعر في أعضائي القلبية، واطلعت في عينيها شفت العطف والحنية، وريت البراءة فيها كان الظاهرة مخفية. هذا ما حدث لي فعلا ليست حادثة وهمية، لأن الكل يعرف طبعي قول الصدق والجدية، ما أحب الكلام الفاضي ولا أبحث عن الشعبية، ما دام إني لي جمهوري بتعامل بإيجابية، واللي يستمع له راية لقى له الحرية، ما بيني وبين الجمهور ماشي بيننا سرية، ما حسيت بها وعشته بقوله لهم جهرية، ما خبي عليهم حاجة حتى لو تكون شخصية، فأغلبهم بيعرف عني كل السيرة الذاتية، لخصت الحدث في شيلة عبره للوفا حصرية، وابو عزة أفضل شاعر عنده موهبة نوعية، وأعماله قوية جدا مثل حباله الصوتية، ما بسمح لواحد غيره نشر أبياتي الشعرية، هذا الفصل الأول حطه يا إبراهيم في الخلفية، والفصل الأخير المحزن يتحدث عن القومية، هتت والضمير توفى متى لم تكن مرضية، وتخيل حياة الإنسان عايش دون إنسانية، من ثم المودة سئلت بي الذنب صرت ضحية، حاولت أنا أجاوب وأسأل غيري في جهة معنية، وإن الكل بيعاملها بالقسوة وبالوحشية، ما والله قدرت أعمل شيء حتى أغير السلبية، قررت إني أبقى صامت وأتعامل بلا ودية، وأتحمل وجرح دامي وجراح الزمن وهمية، والبارئ رقيب الإنسان هو ذي مطلع هدية، ما والله معي فيها شرقية ولا غربية، أن ما عزني عزيت عبر قناتي الرسمية، والكاره لحبي جهرا له مني أعز تحية، هذا. عادتي وطباعي.